ظهر 18 سپتامبر نخستین گروهی ҳоҷиёни тоҷик که عبارت از 200 نفر هستند به وطن برگشتند. به اطلاع کمیته دین باقی مانده ҳоҷиёни тоҷик از زیارت خانه خدا به وطن تا نیمه ماه اکتبر برمیگردند. امسال از تاجیکستان کمی بیش از 6000 نفر امکان پیدا کردند برای ادای مناسک حج به شهرهای مکه و مدینه عربستان سعودی سفر کنند. طبق نقشه سفری ҳоҷиёни تاجیکستان از 21 اوگوست آغاز گردیده و تا 5 سپتامبر ادامه کرد. ҳоҷиёни тоҷик баъди берун шудан аз фурудгоҳи байналмилалии душанбе дар нахустин суҳбат бо озодӣ аз гармии шадид дар арабистони саудӣ ҳарф заданд ва шукрона карданд ки бо сад мушкилӣ ҳам бошад ба зиёрати хонаи худо мушарраф гардиданд. қариб ки дар тамоми намозҳо салоти ҷаноза мехондем, дар тамоми намозҳо. ман шоҳиди он ҳастам ки ҳамроҳи мо чӣ қадар пиронсолон буданд ки худои таоло барои ҳар яки онҳо боз ҳам қувват дод. تمام شهرش گشتیم، مدینه را گشتیم، مکه را گشتیم، چی را گشتیم، خیلی تمام جاش گشتیم، در همش زیارت کردیم، دیدیم، گشتیم، به هر جاهای آزاده، جاهای خوب، جاهای سیر پر، جاهای ساز. در جریان ادای مناسک حج امسال 3 زایری تاجیک جان داده و جسد آنها در قبرستان شرائع در مکه به خاک سپرده شده است. حج یکی از رکنهای پنجگانه اسلام به شمار می رود و بر اساس تعلیمات اسلامی برای هر فرد مسلمان که توانایی مالی داشته باشد دوام عمر یک بار حج کردن فرض است. ارزش خدمترسانی ها در موسم حج 2016 در تاجیکستان حدود 29000 سامانی مقرر شده بود.